السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اللہم عافنی فی بدنی اللہم عافنی فی سمعی دو مرتبہ. زبانی. اللہم عافنی فی بصری لا الہ الا انت دو مرتبہ. زبانی. پوری دعا دیکھ کر یاد ہوئی. ایک بار زبانی مانگے. جی اس سے اگلے صفحے پہ پیج نمبر 9 دعا نمبر 19 اللہم انی اسألک العافیۃ فی الدنیا والآخرہ دو مرتبہ. زبانی. ایک بار پھر زبانی. اللہم انی اسألک العفو والعافیۃ فی دینی ودنیای واہلی ومالی ودنیا نہیں ہے. فی دینی ودنیای واہلی ومالی تھوڑا سا سمجھ کے پڑھنا ہے. جو پہلا حصہ ہے انی اسألک العافیہ اور نیچے انی اسألک العفو والعافیہ. ٹھیک ہے جی. یہ دوسرا حصہ دو بار پڑھیں.
زبانی. شروع سے. اللهم استر عوراتي وآمن روعاتي. اللهم استر عوراتي وآمن روعاتي. دو مرتبہ دیکھ کر. اللهم استر عوراتي وآمن روعاتي. اللهم استر عوراتي وآمن روعاتي. زبانی. شروع سے. اللهم إني أسألك العافية في الدنيا والآخرة. اللهم إني أسألك العفو والعافية في ديني ودنياي وأهلي ومالي. اللهم استر عوراتي وآمن روعاتي. اللهم احفظني من بين يدي ومن خلفي. اللهم احفظني من بين يدي ومن خلفي. دو مرتبہ. اللهم احفظني من بين يدي ومن خلفي. اللهم احفظني من بين يدي ومن خلفي. زبانی. اللهم احفظني من بين يدي ومن خلفي. شروع سے. اللهم إني أسألك العافية في الدنيا والآخرة. اللهم إني أسألك العفو والعافية في ديني ودنياي وأهلي ومالي. اللهم استر عوراتي وآمن روعاتي. اللهم احفظني من بين يدي ومن خلفي. وعن يميني وعن شمالي ومن فوقي. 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 بغیر گناہ کے پڑھنا ہے، ٹھیک ہے. دو مرتبہ. وعن يميني وعن شمالي ومن فوقي. وعن يميني وعن شمالي ومن فوقي. زبانی. وعن يميني وعن شمالي ومن فوقي. اللهم استر عوراتي. اللهم استر عوراتي وآمن روعاتي. اللهم احفظني من بين يدي ومن خلفي. وعن يميني وعن شمالي ومن فوقي. وأعوذ بعظمتك أن أغتال من تحتي. وأعوذ بعظمتك أن أغتال من تحتي. جی دیکھ کر پڑھیے. وأعوذ بعظمتك أن أغتال من تحتي. وأعوذ بعظمتك أن أغتال من تحتي. وأعوذ بعظمتك أن أغتال من تحتي. بغیر گناہ کے دیکھ کر دو مرتبہ پڑھیں. وأعوذ بعظمتك أن أغتال من تحتي.
زبانی. اللہم استر عوراتی. پوری دعا. جی سب لوگ مل کے مانگیں.